يۇقىرىقى لېكسىيەلەرنىڭ داۋامى، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2022-يىل 6-ئاينىڭ 15-كۈنى، ۋەتەنداشلار. ئەندىكى ماۋزۇ مۇنداق. بۇمۇ جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتىگە ئائىت لېكسىيە، ۋەتەنداش. جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى ھالقىلىق ئاچا يولدا ئاللىقاچان قولدىن بېرىپ قويدى. ماۋزۇلۇق خەۋەر ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ياڭ ۋېينىڭ ئوبزورى. 6-ئاينىڭ 13-كۈنى ئاقساراي دۆلەت بىخەتەرلىكى مەسلىھەتچىسى جاك سالىۋېن جۇڭگو تاشقى ئىشلار خىزمەت كومىتېتىنىڭ مۇدىرى ياڭ جيېچى بىلەن ليۇكسېمبۇرگ شەھەر دۆلىتىدە سۆھبەت ئۆتكۈزۈپ، شاڭگرىلا سۆھبەت مۇنبىرىدىكى ئېلىشىشنى يەنە داۋاملاشتۇردى. جۇڭگو باياناتىدا يەنىلا كونا گەپنى تەكرارلىدى. جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى ئاچا يولدا تۇرۇۋاتىدۇ، دېدى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ بۇ دېگەنلىرى رېئاللىقتىن بەكلا چەتنەپ كەتكەنلىكتۇر. جۇڭگو ئامېرىكا مۇناسىۋىتى ئەمەلىيەتتە ئاچا يولدىن ئاللىقاچان ئۆتۈپ كەتتى. ئىككى تەرەپنىڭ ئالاقە مۇناسىۋەتلىرى ئارىلىشىپ تۇرۇشلار ئاللىقاچان ئازىيىپ، تاكاللىشىش، مۇنازىرىلىشىش، دەتالاش قىلىشلار ئاللىقاچان ئادەتكە ئايلاندى ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا. قارشىلىشىش، توقۇنۇشنىڭ خەتىرى ئۈزلۈكسىز ئۆرلەشكە باشلىدى. بىر يىل پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىرمەستىن بۇرۇن، بىر يىل بۇرۇن دەيدۇ، يەنى پىرېزىدېنت جو بايدېن ئاقسارايغا كىرمەستىن بۇرۇن، جۇڭگو كومپارتىيەسى كىرمەستىن بۇرۇن، جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئاچا يولدا تۇرۇۋاتىدۇ دېگەن ئىدى. ئۇ چاغدا مۇشۇنداق سۆزلەشكە، تەسۋىرلەشكە بولاتتى. 2021-يىل 2-ئاينىڭ 4-كۈنى پىرېزىدېنت جو بايدېن ناھايىتى تېزلا جۇڭگو كومپارتىيەسىنى جىددىي رىقابەتچى دەپ تەسۋىرلىدى. بىر ئايدىن كېيىن، يەنى 3-ئاينىڭ 3-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت ئىشلار كاتىپى ئانتونى بلىنكېن ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى 21-ئەسىردىكى ناھايىتى زور گېئوپولىتىكىلىق سىياسەتنىڭ سىناقلىرىدۇر دەپ كۆرسەتتى. دېمەك، مۇشۇ كۈن، مۇشۇ يىلدىن باشلاپ، ئانتونى بلىنكېن دۆلەت ئىشلار كاتىپى ئېغىزغا ئالغان كۈندىن باشلاپ، ئامېرىكا جۇڭگو ئوتتۇرىسىدىكى مەسىلىلەر رايون خاراكتېرلىك گېئوپولىتىكىلىق مەسىلىلەر دەۋرىگە كىرىپ كەلدى دېگەن گەپ. شۇ كۈندىن باشلاپ ئامېرىكا قوشما شتاتلىرى ئاچا يولدا تۇرۇپ تاللاش ئېلىپ باردى. جۇڭگو كومپارتىيەسى ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتى ئاچا يولدا تۇرۇۋاتىدۇ دەپ داۋاملىق تەكرارلىسىمۇ، لېكىن ئەمەلىيەتتە شۇنى بىلەتتىكى، ئامېرىكىنىڭ جۇڭگو سىياسىتى ئەمدى ئۆتمۈشتىكى ھالەتكە قايتىپ كېلەلمەيتتى. جۇڭگو يۇقىرى قاتلام رەھبەرلىكىدە مەلۇم خام خىياللار بىلەن خاتا ھۆكۈم قىلىپ، پىرېزىدېنت جو بايدېننىڭ ئىقتىدارى ئاجىز، شۇڭلاشقا يۇقىرى بېسىم ئىشلىتىدىغان ۋاسىتە قوللىنىشىمىز كېرەك، دەپ، دۆلەت ئىچىدە غەرب چۆكتى، شەرق ئۆستى نەزەرىيەسىنى بازارغا سالدى. ئاڭلىشىمىزچە، جو بايدېن، پىرېزىدېنت جو بايدېننىڭ سىياسەت ساھەسىدىكى پائالىيەتلىرى 47 يىللىق جەرياننى باشتىن كەچۈرگەن ئىكەن، ۋەتەنداشلار. دۆلەت مەجلىسى سېناتورى بولۇپ تۇرغان ۋە باشقا خىزمەتلەردە ئىشلىگەن. ھازىر جۇڭگولۇقلار نېمە دەپتۇ؟ پىرېزىدېنت جو بايدېننىڭ ئىقتىدارى ئاجىز دەپ. مەن قارايمەنكى، مۇشۇ بىر يېرىم يىل ئىچىدە سىلەرگە سۆزلەپ كەلدۇق. جاھاندا نېمە ئىشلارنىڭ بولۇپ ئۆتكەنلىكىنى ئېسىڭلارغا ئالساڭلار، ۋەتەندىشىم، بۇ قېتىم پىرېزىدېنت جو بايدېن ھاكىمىيەت بېشىدا تۇرغان يىللاردىن باشلىغاندا مۇشۇ بىر يېرىم يىل دۇنيادا شىددەتلىك ئۆزگىرىش يۈز بەردى، ۋەتەنداش. ئىنتايىن شىددەتلىك. بۇ يەردە جۇڭگو ھۆكۈمىتى ئاجىز ئىقتىدار، بۇ پەقەت جۇڭگوچە پىكىر قىلىش، جۇڭگوچە ئويلاش، جۇڭگوچە سەل قاراشنىڭ بىر خىل ئىپادىسى، ۋەتەنداش. دەپ ئويلاپ، دۆلەت ئىچىدە غەرب چۆكتى، شەرق ئۆستى نەزەرىيەسىنى بازارغا سېلىشقا باشلىدى جۇڭگولۇقلار. جۇڭگو تاشقى ئىشلار سىستېمىسى ئۆتكەن بىر يىلدا ئامېرىكىغا ئەجدىھار مەسەللىك دىپلوماتىيە سىياسىتى قوللىنىپ، جۇڭگو مەتبۇئاتلىرى ئامېرىكىغا قارشى تۇرۇش تەشۋىقاتىنى كۈچەيتتى. جۇڭگو كومپارتىيەسىنىڭ ئۆزىنىڭ ئاچا يولدا تۇرۇپ قېلىش نىيىتى يوق. لېكىن ئۆزىنى چاغلىماي، شىلتىڭ ئېتىپ، ئامېرىكا بىلەن قارشىلىشىپ، ئەپلەشتۈرەلمەي، ئىشنى ئەپلەشتۈرەلمەي چاندۇرۇپ قويۇپ، ئاتتىن چۈشسىمۇ ئۈزەڭگىدىن چۈشەلمىدى جۇڭگو ھۆكۈمىتى. مۇشۇ ئابدۇرازاق قالتىس ياخشى تەسۋىرلەپتۇ جۇڭگو ھۆكۈمىتىنىڭ پۈتۈن قىياپىتىنى. يەنە داۋاملىق ئاچا يول نەزەرىيەسىنى تەكرارلاشقا مەجبۇر بولۇپ، ئامېرىكا-جۇڭگو مۇناسىۋىتىنىڭ يىرىكلىشىپ كەتكەنلىكىدىن ئىبارەت بۇ مەسئۇلىيەتنى جۇڭگو ئامېرىكىغا دۆڭگەپ قويۇشقا ئۇرۇندى. داۋامىنى ئاڭلايسىز.